ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اب دے سامنے ملک پاکستان دے عظیم نامور عالم دین خطیب پاکستان فاضل نوجوان عظیم مذہبی سکالر حضرت علامہ مولانا مفتی محمد وسیم سیالوی صاحب آپ دی آمد تو قبل زور نعرہ لگاؤ. منیا تسی تھکے بیٹھے ہو بڑی دیر تے بیٹھے ہو ایک دفعہ نعرہ لاؤ تکبیر اللہ دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت.